گہتری ہال ءَ دلگوش کنیں۔ گٹکا، مین پوری ءُ منشیات ءِ ہلاف ءَ سندھ ءِ صوبائی سطح ءَ آئی جی سندھ غلام نبی میمن ءِ سروکی ءَ ٹاسک فورسے جوڑ کتگ۔ اے درگت ءَ سندھ ءَ منشیات ءِ گرودار کنگ ءِ واستہ کمیٹی ہم جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ سروکی ءَ ایڈیشنل I جیز انویسٹیگیشن، آپریشن ءُ اسپیشل برانچ کناں۔ نوکتریں ہال شمارا سر کنگ ءَ کہ گٹکا، مین پوری ءُ منشیات ءِ ہلاف ءَ سندھ ءِ صوبائی سطح ءَ آئی جی سندھ غلام نبی میمن ءِ سروکی ءَ ٹاسک فورسے جوڑ کنگ بوتگ۔ اے ٹاسک فورس ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد سندھ ءَ منشیات ءِ گرودار کنگ ءِ، ایشی ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ سروکی ایڈیشنل I جیز انویسٹیگیشن، آپریشن ءُ اسپیشل برانچ کن انت۔